شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. يۇقىرىدا بايان قىلغان نەسىھەت بۈگۈنكى كېچەنىڭ شان-شەرىپى ھەققىدە سۆزلىنىپ، شۇ كېچىدە بىز ئۆزىمىزنى ئۆزگىرىشكە نىيەت باغلىساق، مۇندىن كېيىنكى بىزنىڭ ئىستىقبالىمىزدىمۇ ئۆزگىرىشنى جانابى ئاللا پەيدا قىلىپ بېرىدۇ دېگەن مەقسەتكە كەپ تاماملاندۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ كېچىدە قىيام تۇرۇش ئۈچۈن قانداق نىيەتلەر بىلەن تۇرۇش ھەققىنى بايان قىلىپ بەردى. ئۇنى بىر بايان قىلىۋاتىلى. من قام إيمانا واحتسابا ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. قانداق ئۈممىتىم، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، قەدىر كېچىسى قىيام تۇرغان بولسا، مۇشۇ ئادەمنىڭ شەرتى شۇكى، بىرىنچىدىن، قەدىر كېچىسىدە ئاش 1000 ئايدىن ياخشى بولىدىغان ئۇلۇغ بىر كېچە بۇ. ئاي، 1000 ئايدا قىلغان ئىبادەتنىڭ ساۋابىنى ماڭا ئاللا بېرىدۇ دەپ، چىن يۈرەكتىن ئىشىنىپ جەزم قىلىش شەرتى بار دەيدۇ. مۇنداق جەزم قىلالىسا. ئاندا دېگەن بىلەن بولامۇ بولماسمۇ، مۇنداق بىر تۇغانغا 2 سائەت قىيامنى ئاينا بولامۇ دېمەي، چوقۇم ئاشۇنىڭغا ئىشەنسە، 1000 ئايدىن ياخشى دېگەنگە ئىشىنىش شەرتى بار دەيدۇ. ئىككىنچى، ئېھتىساب، ئېنىڭدىن ئەجىر كۈتۈش. مەن بۇ يەردە ھە-ھەنىڭ كەينىگە كېلىپ قالدىم. ياكى قانداق ئادەم دېسە، ياخشى ئادەم دەپ ماختاشنى مەقسەت قىلدىم. ياكى بىر ئۆزەمنىڭ بىر ئابداللىقىنى يېقىن-يورۇقلىرىمغا كۆرسىتىۋالامەن دېگەن مەقسەت قىلماي، مۇشۇ كېچىدىكى قىيامدا ماڭا چوقۇم ئاللا ئەجىر بېرىدۇ. مەن ئاللا ئۈچۈن خالىس كەلدىم. پەقەت ئۈستۈنۈمدە ماڭا كۆرەپ تۇرغان، بىلىپ تۇرغان ئاللادىن قورقۇپ، ئاللادىن كېلىدىغان مۇكاپاتنى كۈتۈپ كەلدىم دېگەن نىيەتنى قىلىش كېرەك. مۇشۇ ئىككى شەرت توشسا دەيدۇ. بۇنىڭغا پۈتۈن ئىبادەتكە كېتىدىغان شەرت، ئۇ نېمە دېسە، پۈتۈن ئىبادەتكە كېتىدىغان شەرت، ئاي، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەت شەرىئىتىگە قىلغان ئىبادەت مۇۋاپىق، ئۇيغۇن كېلىش. مەن كېچە قىيام تۇردۇم دەپ، سۈننەت رەسۇلۇللاغا مۇخالىپ بولاپ قالسا، يەنە ئۇ ئىبادەتنىڭ ساۋابىدىن قۇرۇق قالىمىز. شۇڭا ئىبادەت سۈننەت رەسۇلۇللاغا ئۇيغۇن كېلىش، مۇۋاپىق كېلىش شەرتى بار. مانا مۇشۇ شەرت توشسا، ئۇ ئادەمنىڭ شۇ بىر كېچىدىكى قىيام 1000 ئايلىق ئىبادەتتىن ياخشى دېگەن سەۋەب چوقۇم كېلىدۇ. بىز مىشەدە ئولتۇرغان قىزىلگۈل جامائەتلەر، بۈگۈنكى بىزنىڭ مىشەگە ھازىرلىنىشىمىز، ھەممىمىز بۇنىڭ پەزىلىتىگە، سۈرە ئىننا ئەنزەلناھۇدا ئاللا خەۋەر بەرگەن بۇ ھۆكۈمگە چىن يۈرەكتىن ئىشەندۇق. ئىككىنچىدىن، ھەممىمىز ساۋاب كۈتۈپ كەلدۇق. ھېچقايسىمىزنىڭ تۈپىسىدە بىر چوڭ بىر ئەمەلدار يوق، بىزنى زورلىغىلى، مەجبۇرلىغىلى، باغاق يازغىلى. ھەممىمىز ئەھلى ئىسلام ئۆلىمالىرىمىزنىڭ تەكلىپىگە ئاساسەن، شەرىئەتنىڭ تەلىپى دەپ بۇنىڭغا ئاساسەن كەلدۇق. ھەممىمىز ئاللانىڭ ئازابىدىن قورقۇپ، رەھمىتىدىن ئۈمىدۋار بولۇپ، مۇشۇنداق ھالەتتە بۇ يەرگە ھازىرلاندۇق. بىز بۇ يەرگە ھازىرلانغانكەن، 90% لەيلىتۇل قەدىر بولاپ قېلىش ئېھتىمالى بولىدۇ. بۇنداق بولسا، ئەتراپلىرىمىزنى پۈتۈن مالائىكە لەيلىتۇل قەدىر بولمىسىمۇ قورشايدۇ. لەيلىتۇل قەدىر يوق ۋاقىتلاردا مۇشۇنداق جامائەت ئاللانىڭ زىكرى ئۈچۈن توپلاشسا، ئۇنىڭ ئەتراپىنى پەرىشتىلەر قاپلاپ، تا ئاسمانغا ئۈستۈنگىچە شۇ بەندىلەرنىڭ گۇناھىنى مەغپىرەت تەلەپ قىلىدۇ. لەيلىتۇل قەدىر بولاپ قالسىچۇ، كەۋكەپ، كەۋكەپ، توپ، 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 توپ پەرىشتىلەر كېلىپ، ھەتتا جىبرىئىل ئەلەيھىسسالام باشلىقىغا چۈشۈپ، مۇشۇ زېمىندىكى شېغىل تاشلارنىڭ سانىدىن كۆپرەك پەرىشتىلەر كېلىدۇ. ھەممىمىزگە سالام ئېيتىدۇ. ئۆيلىرىمىزگە خانىملارغا سالام ئېيتىدۇ. ھەتتا بىز مىشەدە تۇرۇۋاتقان ئەر-ئايال جامائەتكە پەرىشتىلەر سالام ئېيتىدۇ. ھەتتا زورلاق ئۈچۈن تەييارلىق قىلىۋاتقان، يولدا مېڭىۋاتقان ھالىتىمىزگە پەرىشتىلەر سالام قىلىدۇ. تاشنىڭ سانىدىن كۆپ مالائىكىلەر چۈشىدۇ. بىز ئۆزىمىزنى يالغۇز بىر ئىنسان دەپ سۈپەتلىمەستىن، ھازىر سورۇنىمىزنى مالائىكىلەر قاپلىغان، مالائىكىلەر دۇئا قىلىۋاتقان، مالائىكىلەر ئىستىغپار قىلىۋاتقان، مالائىكىلەر بىزگە سالام قىلىۋاتقان ھالەت دەپ، ھوشىمىزنى يىغىپ، ئەقلىمىزنى يىغىپ، دىلىمىزنى يىغىپ، پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن ئاللانىڭ ئالدىدا تۇردۇم دېگەن نىيەت بىلەن تۇرۇشىمىز لازىم. باشقا خىيال، باشقا ۋەھىمنى قەلبىمىزگە ئەكەلسەك، ما قۇرۇق قالساق بولمايدۇ پەزىلەتتىن. شۇڭا ناھايىتى ئۆزىمىزنى نىيىتىنى قىلساق، ئەمدى يۇقىرىدىكى مەزمۇن، بىز ئۆزگەرسەك، ئاللا ئۆزگەرتىپ بېرىدۇ دېدى. ساھابىلار ئۆزگەردىمۇ، ئۆزگەرمىدىمۇ؟ ساھابىلار ئۆزگەردى. ئۆزگەرگۈچىنىڭ ئۇلىغى ئۆزگەردىمۇ؟ مانا مەدىنە مۇنەۋۋەر بىرىنچى ئىسلامىي دۆلەت بولدى. نۇرغۇن شەھەرلەر ئازاد بولۇپ، بىر مەدىنە مۇنەۋۋەردىكى دۆلەتكە بويسۇنىدىغان ھالەتتىكى ۋىلايەتكە ئۆزگەردى. ئەمدى شۇ ساھابىلار ئۆزگىرىپتى، ئىشى ئۆزگەردى. ئەمدى بىزمۇ ئۆزگەرسەك، ئىشىمىز ئۆزگىرىدۇ. ئەمدى ساھابىلار قانداق ئۆزگەردى؟ بىرىنچى، ئەمدى قىسقا ھالەتتە بايان قىلىپ ئۆتىلى، ۋاقىت ئېتىبارى بىلەن ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ ئېيتقان بىر ساھابە ئۆتكەن. بۇ كىشى ھىجرىيەنىڭ 2-يىلى بەدر ئۇرۇشى بولغاندىن كېيىن مۇسۇلمان بولغان. بەدر ئۇرۇشىدا تۈگەپ بولغاندا، مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ كىشىنىڭ ئۆزى كېيىنراق مۇسۇلمان بولاپ قالدى. بۇنىڭ مۇسۇلمان بولۇش سەۋەبى نېمە؟ ئابدۇللا ئىبن راۋاھە رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن قېرىنداش بۇ، جاھىلىيەت ۋاقتىدا ئاداش ئىككىسى. ئەمدى ئابدۇللا ئىبن راۋاھە مۇسۇلمان بولاپ كەتتى. ئەمما بۇ ئەبۇ دەردا مۇسۇلمان بولمىدى. بۇ ئەبۇ دەردانىڭ ئۆيىدىمۇ بۇتنى مىينى قاپقاقلىق، كۈنىسى بۇتنىڭ ئالدىدا ئىبادەت قىلىدىغان مۇشرىك تېخى ھىجرىيەنىڭ 2-يىلىگىچە. ئابدۇللا ئىبن راۋاھە مۇسۇلمان بولاپ بولغاندىن كېيىن، بۇ ئاغىنە بولغاندىن كېيىن، ئاغىنە دېگەن جىڭ ئاغىنە بولۇشى كېرەك. نان ئاغىنىسى، پۇل ئاغىنىسى، ھوقۇق ئاغىنىسى، مەنسەپ ئاغىنىسى، رىشۋە ئاغىنىسى بولماسلىقى لازىم. مانا بۇ ئابدۇللا ئىبن راۋاھە جىڭ ئاغىنە بولغاچقا، بۇ ئاغىنەمنىڭ دوزاختىن بۇ ئاغىنەمنى قوغداپ قالاي مەن دەپ، بىر كۈنلۈكتە ئۆيگە باردى. ئايالىدىن، قېنى بارمۇ ھېلىقى ئەبۇ دەردا دەپتۇ. يوق دېدى. بارغانچە ئۆيگە چۈشۈپ، بۇتنى بىلىدىكەن. بۇتنى ئەپ دۇم قويۇپ چېقىۋېتىپ، پارە-پارە قىلىۋېتىپ چىقىۋەتتى. ئۇ ئەبۇ دەردا سىرتتىن تىجارەت ئورنىدىن كېلىپ يۈگۈرۈپ كەلسە، خوتۇنىنىڭ چىرايى ئۆڭۈپ كېتىگلىك، ئېرىم ئۇرامدىكى دەپ. نېمە ئىش بولدى دەپتۇ، ما بۇتنى سېنىڭ ئاغىنەڭ كېلىپ چېقىۋېتىپ كەتتى دېدى. چېقىۋېتىپ كەتتى دەپتۇ. ئەبۇ دەردانىڭ ئۆزى قانداق قىلغىنى بار؟ مەن بۇنى پۇلغا ئالسام، مېنىڭ خۇدايىمنى تۇرسا بۇ، مېنىڭ ھۆرمەتلىك نەرسەم تۇرسا، بىر غەزىپى ئۆرلەپ كەتتى. خوتۇنىغا قاراپ دەيدۇ، ۋاي ئويلاپ بېقىڭلار ئېرىم. بۇ يا ئۆزىنى قۇتۇلدۇرالماپتۇ بۇ. سېنى قۇتۇلدۇرار دەپ يالۋۇرۇۋەرگىنىڭ بىلەن، كۈندە دۇئا قىلىپ ئۇنىڭ ئالدىغا بەرمە قاينىتىپ ئولتۇرغىنىڭ بىلەن، يالۋۇرۇپ ئولتۇرغىنىڭ بىلەن ئۆزىنى قۇتۇلدۇرالماپتۇ بۇ دېدى. راست دەپ بىر ئويلىنىپ بولاپ، ۋاي، ئاغىنەمنىڭ دىنى ھەقكەن. مەن ئاشۇنىڭ قېشىغا باراي دەپ ئابدۇللا ئىبن راۋاھىنى ئىزدىدى. باردى، ئابدۇللا ئىبن راۋاھىغا دېدىكى، مېنى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئاپار دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئەكەپتى. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ دەپ ئىسلامغا كىردى ئەبۇ دەردا. بۇ يەردىن بىزنىڭ دەرسىمىز نېمە؟ ئەبۇ دەردا شىرك ئېتىقادتىن تەۋھىد ئېتىقادىغا يۆتكەلدى. بىزنىمۇ شىرك ئېتىقادتىن تەۋھىدكە يۆتكەلگەن مۇسۇلمانلار. لېكىن كېتىپ بېرىپ، كېتىپ بېرىپ سۆزىمىزدە، قىلىقىمىزدا، قەلبىمىزدە چوڭ شىرك بولمىسىمۇ، گاھى كىچىك شىركلار بولاپ قالىدۇ. بۇنىڭدىن ساقلىنىشىمىز لازىم. بىز ئەڭ ئەۋۋەل ئۆزگەرمەكچى بولساق، شىركتىن ئۆزگىرىپ، ھەقىقىي تەۋھىد، ھەقىقىي تەۋەككۈل، ھەقىقىي ئاللاھتىن قورقىدىغان، ھەقىقىي ئاللاھقا يۆلىنىدىغان، ھەقىقىي ئاللاھقا بويسۇنىدىغان، ھەقىقىي ئاللاھنىڭ ئىزىدىن چىقمايدىغان، بۇيرۇقىدىن چىقىپ كېتىدىغان، بايا دەپ ئۆتكەندەك ھەقىقىي ئىستىقامەت بولۇش لازىم. ماۋۇ ئۆزگەرگەنلىكنىڭ بىرىنچى يولى. ئىككىنچى يولى، بۇ كىشى مۇسۇلمان بولاپ بولغاندىن كېيىن قارايدىغان بولسا، ئاغىنىلىرى قۇرئاندىن مانچە پارە يەدەپ بولاغلىق، ھەدىسلاردىن مانچە شەكلى ئۆگىنىپ بولاغلىق. بىرى شۇنداق كامىل مۇسۇلمان بولاپ كېتىگلىك. ۋاي ئىسىت، ئەمدى مەن تارىختا بۇ ھىجرىيەنىڭ 2-يىلى دېگەن پەيغەمبىرنىڭ دەۋىتى كەلگىلى 15 يىللاپ بولغان ۋاقىت. مەن ئارقىدا قېپتىمەن. ئەمدى قانداق قىلاي؟ مەن ئەمدى پۈتۈن تىجارىتىم بولسىمۇ تاشلاپ، بەزى ئىشلىرىمنى تاشلاپ، ئىلىم ئۆگىنەي دەپ بۇ كىشى شۇ سائەتتىن باشلاپ قۇرئان يادلاشقا باشلىنىپ كەتتى. قۇرئاننىڭ مەنىسىنى ئۆگىنىشكە باشلىنىپ كەتتى. پەيغەمبىرنىڭ سۈننەتلىرىنى ئۆگىنىشكە باشلىنىپ كەتتى. ئىلىم بازىرىغا، ئىلىم يولىغا كىردى. شۇ ئىلىم يولىغا كىرگەنچىسىگە ھاپىزىل قۇرئان بولاپ كەتتى. مانا بۇ كېيىن مۇسۇلمان بولاپ، ھاپىزىل قۇرئان بولدى. ئىككىنچى، قۇرئانى كەرىمنى ئاشۇ تېرىلەرگە، لاتىلارغا، ئىشىكنىڭ تاختا-ياغقا يانغان يەردىن ئايدا قۇرئاننىڭ 30 پارىنى ھەممىنى يازغان كاتىپقا ئايلاندى. زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇدەك بولاپ كەتتى. 30 پارە قۇرئاننى جەمئىي قىلىپ، بىر يەر يېزىغان ساھابىلەر ناھايىتى ئاز. يادىغانلار كۆپ بولسىمۇ، يېزىپ توپلىغانلار ئاز. چۈنكى بۇ ئەبۇ دەردا كېيىن مۇسۇلمان بولسىمۇ، قۇرئانى كەرىمنى بىر يەرگە توپلىيالىغان ھەم ھاپىز، ھەم جامى. جامىئۇل قۇرئان، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ سۈپىتى. ئاينىدا سۈپەتكە ئېرىشتى. دېمەك، بۇنىڭدىن بىز كېيىن قالساقمۇ بەزىلىرىمىز ئىلىم ئۆگەنمەي ياشاپ، ھەق بىلەن ناھەقنى ئۆگەنمەي، ئاق بىلەن قارىنى ئۆگەنمەي، دوست بىلەن دۈشمەننىڭ مەسىلىسىنى ئۆگەنمەي، ھەقتە قانداق ياشاشنى ئۆگەنمەي، ئۆمرىمىزنى ئاش سامانلىققا چۈشكەن قۇشقاچتەك ئۆتكۈزۈۋاتساق، زىيان تارتىپمىز بىز. مانا ما ساھابە قانداق ئۆزگەردى دېسە، ئىلىمغا بېرىپ ئۆزگەردى. ھەممىمىز ئىلىم تەلەپ قىلىش دېگەن بۆشۈكتىن تارتىپ گوۋاغىچە بار ئۇ. نېمىگە موھتاج بولساق، شۇنىڭ ئىلمىسىنى ئۆگىنىش كېرەك. تىجارەتچى تىجارىتىمىزنى قاندىقى ھالال، قاندىقى ھارام ئۆگىنىش كېرەك. ئىندىن مېڭىگە مال يۆتكەيدىغانلار قانداق، نەنىڭ مېلىنى يۆتكىسەك ھالال، نەنىڭ مېلىنى يۆتكىسەك ھارام. بۇنى بىلىش كېرەك. ۋە شۇنىڭدەك نېمە ساتساق توغرا، نېمە ساتمىساق خاتا، نېمە مۇئامىلە قىلساق توغرا، خاتا، بۇنىڭ ئىلىملىرىنى بىرنى ئۆگىنىش كېرەك. شۇنىڭدەك ھاپىزۇل قۇرئانلىرىمىز، ئالىم مۇجتەھىدلىرىمىز چىقىشى كېرەك. مانا بۇ بىزنىڭ ئۆزگەرگەنلىكىمىزنىڭ ئىككىنچى يولى. ساھابىلەر ئاينداق ئۆزگەردى، بىزمۇ ئاينداق ئۆزگىرىش كېرەك. باي دەپ ئۆتەلدەينا، دۇنيادىكى نۇرغۇن مۇجاھىدلارنىڭ گېپى بولدى. ھەممىسى ھاپىز، ئالىملەردىن چىقتى. شۇڭا بىزلەرنىڭ ئىشىمىزدا بولسا ھېچقانداق زىيىنى يوق ئۇنىڭ. شۇنىڭدەك ئاشۇنداق بىر بەزى ئەۋلادلىرىمىز يەنە ئايروپىلان ھەيدەيدىغان، سانائەت ئۆگىنىدىغان، تېخنىكا ئۆگىنىدىغان ئەۋلادلىرىمىز چىقسا بولىدۇ. قۇرئان ياداپ بولۇپ ئۆگەنسە يەنە ئۆگىنەلەيدۇ. ياكى ئىككىسى تەڭ تۇتۇپ ئۆگەنسىمۇ ئۆگىنەلەيدۇ. بىر بەزەنلەر خاس دىندا ئۆگەنسە، بىر بەزەنلەر پەندە ئۆگەنسە بولىدۇ. ئەمما دىندىن ئايرىلىپ قېلىپ، دىنىغا خائىن، ۋەتىنىگە خائىن بولۇپ قالسا ھەممىسى ھارام. بۇنى بىلىشىمىز لازىم. مەيلى دىندا بولسۇن، مەيلى پەندە بولسۇن. ئۈچىنچىسى، بۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ كاتتا ئالىم، ھاپىز بولۇپ بولغاندىن كېيىن دىمىشققا ئازاد بولدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغان زاماندا ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، سەن دىمىشققا بېرىپ، ئاشۇ يەرنىڭ بىر ھوقۇقىنى تۇتۇپ بەرسەڭ دەيدۇ. چوڭ بىر ئەمەل بەرسەك ساڭا دېدى. ئەبۇ دەردا دېدىكى، ياق، مەن ئەمەل تۇتمايمەن. ياق، مەن ۋالىي بولمايمەن دەپ تۇرۇۋالدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ئەمىسە نېمە خىزمەت قىلىپ بېرىسىز بىزگە دەپتى. مەن بېرىپ قۇرئان ئۆگىتەي، قۇرئاننىڭ مەنىسىنى ئۆگىتەي. مەن دىنىي خىزمەت قىلىدىغان ئادەم بولاي، مەنسەپ تۇتىدىغان ئادەم بولماي دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، بولاپتۇ. ھوقۇق مەنسەپنى باشقىلار تۇتسۇن، سىياسىي جەھەتتىكى ھوقۇقنى، سەن دىنىي خىزمەتنىڭ بېشى بولغىن دەپ ئۇنى ئۇستاز قىلىپ ئەۋەتتى. دىمىشققا بېرىپ، نېمە ئىش قىلدى دېسە، بىرىنچىدىن تەھپىزۇل قۇرئان ئاچتى. ھازىر قۇرئان كۇرسى دەپ قويىمىز بىز. ئاشۇ تەھپىزنىڭ بىرىنچى ئۇستازى كىم چەت ئەلدە ئاچقان دېسە، مۇشۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ بىرىنچى. دىمەشقىدە تەھپىزۇل قۇرئان قىلىپ، قۇرئان ياداتقانلىقى قۇرئان يادالدۇردى. ئۇندىن كېيىن ئۆي-ئۆي بېرىپ، بازار-بازار بېرىپ، توي-توي بېرىپ، ھەممىسى تەبلىغ قىلدى. قانداق مۇناسىۋەت ئورنىنى تاپسا، پۇرسەت ئىمكان تاپسا، ئىككى ئادەمنى تاپسا، 1 مىنۇتلۇق ۋاقىتنى تاپسا، بازارنى بازار دېمىدى، توينى توي دېمىدى، مازارنى مازار دېمىدى، يولنى يول دېمىدى، مەسچىتنى مەسچىت دېمىدى. بارغان يەرنىڭ ھەممىسىدە پۇرسەت ئىمكان تاپسا، ئاللانىڭ كالامىنى يەتكۈزدى. مانا ئەبۇ دەردا مۇنداق ئۆزگەرگەن كىشى ماۋۇ. ئۈچىنچى، تۆتىنچىدىن، ياشلارنىڭ ئۆزىدە بۇ كىشىنىڭ كەينىگە نۇرغۇن ياش يىگىتلەر ئەگەشتى. شۇڭا بىزنىڭ ياش ئەۋلادلىرىمىزمۇ ئالىملارنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇش لازىم. ئاتا-ئانىلار بالىلىرىمىزنىڭ ئۆزىنى چوقۇم ئالىملارنىڭ يېنىدىن كەتمەسلىككە قاتتىق تەۋسىيە قىلىشىمىز لازىم. ئەتە-ئۆگۈن ئاتا-ئانىلارمۇ بېشىغا چىقىدىغان ئەۋلاد بولاپ قالسا، ئۇ چاغ زىيان تارتىپ يىغىلىپ ئولتۇرۇپمىز. مانا بۇ ئەبۇ دەردانىڭ كەينىگە ياش بالىنى كىيىۋالدى. بىر كۈنلۈكتە ياش بالىلار دېدىكى، ئەي ئۇستاز، بىزگە بىر ۋەسىيەت قالدۇرسىلا دېدى. ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، كن عالما أو متعلما أو مستمعا فلا تكن رابعا فتهلك. سەن ھەقىقىي ئىلىم ئۆگىتىدىغان بىر ئۇستاز بول، ياكى ئۆگىنىپ ئىلىم ئۈستىدە ياشايدىغان ئادەم بول، ياكى ئىلىم ئۆگەنمىسەڭمۇ ئىلىمنى سۆزلەپ بەرگەن ئالىملارنىڭ نەسىھىتىنى قۇلاق سېلىپ تىڭشايدىغان ئادەم بول. تەبلىغقا، نەسىھەتكە ئامراق ئادەم بول سەن. تەبلىغ نەسىھەتنى شۇنداق ئاڭلاپ بولغۇچە ۋاش-ۋاش ئۆرۈۋېتىپ، باشقا گەپنى ئاڭلايلى دەپ يۆتكىلىپ كېتىدىغان ئادەم بولما. سەن ئاللانىڭ كالامىنى ئۆرۈۋاتقانلىقىڭ، ئاللانىڭ كالامىنى بېسىۋاتقانلىقىڭ، تېلېفونۇڭنى ئېتىۋاتقانلىقىڭ، ئاللانىڭ نەسىھىتىنىڭ ئۆزىدە تىڭشىماي ۋاراق ئۆرۈۋاتقىنىڭ جىنايەتچى. ئاللانىڭ قۇرئانىدىن يۈز ئۆرۈگەن ئادەم قىيامەتتە قارىغۇ قوپىدۇ. دۇنيادا پېقىرچىلىقتا قالىدۇ. شۇڭا ئاللا تائالا، كىم مېنىڭ زىكرىمدىن يۈز ئۆرۈسە، ئۇ ئادەم ئاشۇ زەنكا دېگەن بىر ئايەت بار، تارچىلىقتا قالىدۇ دېگەن گەپ. شۇ سەۋەبتىن ئەزىز ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزگەرگەننىڭ بىرسى مانا مۇشۇ. مۇشۇنداق نەسىھەتنىڭ ۋاقتىنى چىڭ تۇتتى، شارائىتنى، ۋەزىيەتنى چىڭ تۇتتى، ۋاقىتنى چىڭ تۇتتى. ھېلى شۇنىڭدەك ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزى بىر كۈنلۈكتە ئۆيدە تۇرسا، مېھمان كەپ قالدى ئۆيگە. كەلگەن مېھمانلارنى مېھمانخانىسىغا باشلىدى. ئالاھىدە تاماق ئېتىپ، ئىسسىق تاماقنى ئالدىغا ئەكەلدى، ئوبدان يېگۈزدى. كەچ بولغاندا مېھمانلىرىنى شۇ ئۆيدە قاپ، ئۆزى ئۆزىنىڭ ياتاق ئۆيىگە چىقىپ كەتتى. مېھمانلار ئولتۇرا، ئولتۇرا، ھېلى كۆپە سېلىپ بېرەرمىكى؟ ھېلى يوتقان يېپىپ قويارمىكى دەپ ئولتۇرۇپتۇ، يوتقانمۇ كىيمىدى، ھېچنېمە كىيمىدى. بىرسى قوپاپ، دەيلە دەپ ئاستا چىقىپ، ئىشىكنى چېكىپ ئىشىكىنى، يېشىقىدىن قارىسا، ئەبۇ دەردا ئاشۇ نېپىز بىر رەختنىڭ دۈمچىسىگە ئاتىنىپ يېتىپتۇ، ئايالى ئىندە نېپىز رەختنى ئاتىنىپ يېتىپتۇ. ۋا بىزگە يوتقىنىدەك ئىشلەتكەنچە ساقلاپ تۇرساق، جانابلىرىغا قېنى يوتقان دەپتۇ. ھا، بىزنىڭ يوتقان نېمە ئىش قىلدى بىزنىڭ ئۆيدە؟ بىز مۇشۇ دەنزىنى ئاستىغا بىر چىغلى سېغىلىق، شۇنىڭدا يېتىپ ئۆتكۈزەگلىك. قېنى سىلىگە ئەمىر ئۆمەر ئىبن خەتتابتىن كەلگەن ئىقتىساد نەگە كەتتى؟ دارىل ئاخىرەتكە كەتتى. ئو، جەننەتكە كەتتى. ئەشە بىزنىڭ ئۆيىمىز بار. جەننەتكە ئۆيىمىزگە يولغا سالغاچ تولۇق دۇنيانى. مەڭگۈلۈك دۇنياغا بېرىۋاتتۇق ھالى. مېنى ھېچ تۈگىمەيدىغان ئالەمگە بېرىۋاتتۇق، دېدى. شۇنىڭ بىلەن بۇلا چىقىپ، ئۆيدە ئولتۇرۇپ، زادى ئەبۇ دەردا ھەقىقەتەن دۇنيانى ئاخىرىتى ئۈچۈن دۇنيانى ئىشلىتىپتۇ. بىز بۇ كىشىنىڭ ئۆزىگە بىز تېخى يوتقان سېلىپ بېرە دەپ ئولتۇرۇپ، نىشەدە ياتىدۇ دەپ يېتىپ چىقىپ كەتتى. مانا ئويلايلى ئەمدى. ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيىدە مېھمانغا سالغىلى يوتقان يوق چىقتى. ما بىز ھازىر يەنە ئىسراپلارنىڭ بىر بەزى باشكالىرى باشلىنغىلى مىشەدە. توي تۈركۈم بوتقان بولسا، ئالىي ھەشەمەتلەر بار، قىممەت ماشىنىلارنى ئېلىش بار، ئۆيلىرىمىزگە يىلدا بىر قېتىم پەردە ئالماشتۇرۇش بار، ئۆينىڭ جاڭشولىرىنى ئەلا داۋام تامغا زادىۋال قېقىپ، بەرمە قېقىپ يۈكلەيدىغان ئىشلىرىمىز بار. يەنە بەزەنلىرىمىز بىر ئايلىق ئىجارىنىڭ ئۆزى بىر ھەپتە دېسە، بەزىمىز 10 مىڭ كوي بىلەن قوغداش ساقچىسىغا، سۈپۈن تۆكۈۋاتقان ئادەمگە پۇل بېرىۋېتىپ، ئۆيىمىزدە ئولتۇرۇۋاتقانلىرىمىز بار. دىققەت قىلىلى. 10 مىڭ كوي ئىجارىدە ئولتۇرالماي ياتقان ئادەملەر بار، بىز 10 مىڭ كوينى قوغداش ئادەمگە بېرىۋېتىپ ياتىتىمىز. مانىڭدا تەڭشىسەك بولىدۇ. باشقىلارنىڭ ھالىغا قارىساق بولىدۇ. شۇڭا ئەبۇ دەردا قانداق قىپتۇ؟ بىز ما جەننەتتىكى ئۆيىمىزنى نېمىگە ئالدۇق؟ جەننەتتىكى ئۆيىمىزنى قانداق ئاتىمىز؟ قايسى ئەمىلىم بار؟ نېمەم بار ئاللانىڭ ئالدىدا تەڭلىگىلى دەپ ئويلانساق بولىدۇ. ئىسراپ قىلمايلى. ھەر قانداق ئىشتا ئاددىي، ساددا، ناھايىتى نورماللىقنى چىڭ تۇتىلى، كەينىمىزگە قالايلى، ئالدىمىزغا قالىمايلى. كەينىمىزگە قالايلى. دۇنيالىقتا كەينىمىزغا، ئاخىرەتنىڭ ئىچىدە ئالدىمىزغا قالاش لازىم. يەنە ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيلىرىگە خىدا كەلدى. دەردا دەيدىغان قىزى بار. بۇنى بىر تويلاپ بەرسەك بوپتۇ دەپ، مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ ئاتايىتەن ئەلچى بولاپ كەلدى. ئوغلام يېزىدقا قىزلىرىنى بەرسىلە دەيدۇ. مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ كىم ئۇ دېسە، ئاشۇ دىمەشقنىڭ پادىشاھى شۇ چاغدا ۋالىيسى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ تىكلىگەن. شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ جانابى ئاشەدە ۋالىي بولغاندىكىن، كىمگە دېسە ئۇ ئوغلىغا قىز دېگەن تەرەپ-تەرەپتىن كېلىپ كېتىپتۇ. ئەبۇ دەرداغا بېرىپ، ئۆزى پېقىر بولسىمۇ، مۇشۇ كىشىنىڭ قىزىنى ئېلىپ بېرەي دەپ بېرىپتى. بەرمەيمەن دەپ بەرمىدى قىزنى. قىزنى بەرمىگەندىن كېيىن باشقىلار قوپاپ بېرىپ سورىدى، ۋەي ئەبۇ دەردا، شۇ ۋالىي بىزنىڭ ئۆيىمىزگە كەلگەن بولسا بىز بېرەتتۇق. بۇنى تالىشىدىغان ئادەم جىق چىقىتتى، سەن نېمىشقا قىزىڭنى بەرمىدىڭ دېدى. ئەبۇ دەردا دېدىكى، قىزىمنى بەرسەم، بۇنىڭ ئۆيلىرىنى جاپلايدىغان نۇرغۇن خىزمەتچىلەر، تاماق ئېتىدىغان خىزمەتچىلەر، ھەتتا بۇنىڭ كىيىمىنى يۇيۇپ بېرىدىغان خىزمەتچىلەر، تاراپ قويىدىغان خىزمەتچىلەر، يۇيۇپ قويىدىغان خىزمەتچىلەردىن ھەممىسى پەيدا بولىدۇ. قىزىم بۇ راھەتنىڭ ئۆزىگە بېرىلىپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئىبادەتتىن سۇسۇشۇپ قالسا، ئاللاغا دۇئا قىلىشتىن سۇسۇشۇپ قالسا، شۇ راھەتكە شۇڭغۇپ كەتكەندىن كېيىن ئۆزى راھەتپەرەس بولۇپ شۇنىڭغا بېرىلىپ كېتىپ قالسا، قىزىمنىڭ ئاخىرىتىنى ئويلاپ تۇرۇپ شۇڭا بەرمىدىم. قىزىم ئۆزىنىڭ دۇنيالىقىدا راھەت كۆرۈپ، ئاخىرەتلىكىدىن مەھرۇم قالمىسۇن دەپ قورقتۇم دېدى. ماۋۇ قىز بالىۋاقىلىرىمىزنى ئاشۇنداق تويلاپ قويماقچى بولساق، مانا مۇشۇنداق تەقۋا، ئاي، كىمگە بەردى قىزنى؟ ئاشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ يېنىدا خىزمەت قىلىدىغان ئادەتتىكى بىر ئىشچى ئادەمنىڭ ئۆزىگە، ئاي، ئوغلى تەقۋا، پەرھىزكار، ئىلىملىك، ئەخلاقلىق ئادەمكەن، ئاشۇ خىدا بولاپتۇ، قىزنى بەردى. شۇڭا بىزنىڭ ئۆزىمىزنىڭ قىزلىرىمىزنىڭ ئۆزىنىمۇ بىز ئاشۇنداق ئۇنىڭ ئىقتىسادىغا قالىماستىن، ھوقۇقىغا قالىماستىن، ئاشۇنىڭ تەقۋالىقى، پەرھىزكارلىقىنى ئاساس قىلىپ، ئەرزان تويلاق بىلەن توينى قىلىپ بەرسەك، ئەڭ ياخشى مۇشۇ. دېمەك، بۇ ئىجتىمائىي ئۆزىمىزنىڭ ئۆزگىرىش تېگىشلىك مەسىلىمىز. يەنە ئۆزگىرىش تېگىشلىك مەسىلە ئەڭ ئاخىرى شۇكى، بۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزى سەكرات كەلدى. يېقىن يورۇقلىرى ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ قېشىغا كېلدى، يوقلاپ، كېسىلىنى كۆرۈپ. ئەمدى ئۆزلىرىنىڭكى نېمە شىكايەت، نېمە دەردلىرى بار، كۆڭۈللىرى نەدىن ئاغرىيدۇ؟ بىز شۇنىڭغا دارى قىلىدىغان ئىش بولسا قىلساق، نېمە ھاجەتلىرى بولسا، نېمە دەردلىرى بار دەپتى. مېنىڭ دەردىم گۇناھلىرىمنىڭ دەردى بار. باشقا دەردىم يوق. يا پۇتۇم ئاغرىپ قالدى، قورسىقىم ئاغرىپ قالدى، دەرد تۆكمەيتمەن. گۇناھىمنىڭ دەردى بار. مۇشۇ گۇناھىم يوق بولسا بوپتۇ، مۇشۇ گۇناھنىڭ قورقۇنچىسى بار دەپ دېدى. ئەمسە نېمە يېگۈلىرى بار، نېمە ئىچكۈلىرى بار دەپتۇ. مېنىڭ ئالىي غىزا، ئالىي تاماق يېگۈم يوق. رەببىم مېنىڭ گۇناھىمدىن ئەپۇ قىلىۋەتتىم دەپ بىر ئۆتسە، مۇشۇ ئارزۇيۇم بار دېدى. ئۇلار ھەممىسى دۇئا قىلدى. ھە، بىزگە ئايدا ساكرات كېلىپ قالسا، بالامنى قاراپ قاڭلار، ما ئۇيامنى پالانىغا بېرىڭلار دەپ سېلىشىمىز مۇمكىن. يا يارامياق دوختۇرخانىغا ئاپارساڭ، بىر ساقايسام بوپتۇ دېيىشىمىز مۇمكىن. ما قانداق ئۆزگىرىپتۇ ئاڭلىق قەلبى. يەنە ئاشۇنداق ياخشى خىزمەتتە ياشاپ تۇرۇپ، ياخشى ئىبادەتتە ياشاپ تۇرۇپ، ھەتتا ئايالىمۇ دەپ تۆككەن ماڭا، كېچىسى ئۇخلىغۇلمايتتى بۇ دېگەندە، سەلمان پارسى رەزىياللاھۇ ئەنھۇ كېلىپ، ما ئايالىڭنىمۇ ھەققىنى بەرگىن. ئاندىن كېيىن ئىبادەت قىلغىن دېگەن ساھابە، ماۋۇ كېچىسى ئۇخلىماي ئىبادەت قىلىدىغان ساھابە. ئاشۇنداق قورقتى، ئاشۇنداق مەن. ئايالى دېدىكى، ئى ئەبۇ دەردا، سېنى مەن ئەڭ ياخشى كۆرىمەن ئېرىم. بۇ دۇنيادا سەن بىلەن ئۆتتۈم، ئاخىرەتتە جەننەتتە سەن بىلەن ئۆتسەم بوپتۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، سەن ئاللاھقا دۇئا قىل، مەندىن كېيىن سەن باشقا ئادەمگە توي قىلمىساڭ، ئان سەن مەن بىلەن جەننەتتە بىللە بولالايسەن دېدى. مۇشۇ خېنىم شۇ ھامان قول كۆتۈرۈپ، بۇ خېنىم دۇئا قىلدىكى، ئى رەببىم ئاللا، بۇ ئەبۇ دەردانىڭ ئۆيدىكىلىرى خىدا بولاپ كەتتىكەن، سېنىڭ تەقدىرىڭ بىلەن مەن بۇنىڭغا توي قىلدىم. بۈگۈن ئەمدى سېنىڭدىن خىدالىق تەلەپ قىلىمەنكى، مۇشۇ ئەبۇ دەردا بىلەن جەننەتتە مېنى بىللە بىللە قىلساڭ، مۇشۇ خىدالىقىمنى سەن قىلىپ بەرسەڭ، ۋەلىيىم سەن بولساڭ دېدى. ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ ۋاپات تاپتى. بۇ خانىمنىڭ ئۆزى 50 يىل ئەتراپىدا تۇردى دەيدۇ. ئۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزى خىدا بولدى. مەن سىلىنىڭ نىكاھىمغا ئالسام دەپتۇ، تەگمەيمەن. مەن ئېرىمغا ۋەدە بەرگەن، ئېرىمغا ئەھدى بەرگەن باشقا ئادەمگە توي قىلماسلىققا. مەن ئەھدىمگە تۇرىمەن، مەن ئېرىم بىلەن جەننەتتە بىللە بولسام بوپتۇ. بولمىسا مۇئاۋىيەنىڭ ئۆيىگە بارسا دۇنيانىڭ جەننىتى كېچىدۇ. ھە، شامنىڭ قەسىرلىرى، دەمەشقنىڭ قەسرى بىر شۇنىڭ بولىدۇ. ئەمما ئۇ قەسرە ئۇنى قىلماي، جەننەتنىڭ قەسرىسىنى ئېرى بىلەن بىللە تۇرۇشقا ئالدى. چۈنكى ئاللاغا دۇئا قىلغان. مانا مۇشۇنداق ھازىرقى ئەھۋاللاردىن ئەرلىرىمىزنىڭمۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇدەك، ئاياللىرىمىز شۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالىدەك، ھەممەيلەن ئەڭ كىچىك ھالەت ئۆزىمىزنىڭ ئائىلىدىكى بولغان مېھىر-مۇھەببىتىنى كۈچەيتىش، ئەۋلادلىرىمىزغا ئىلىم-مەرىپەت بىلەن كۈچەيتىش، ئائىلە ئىتتىپاقىمىزنى كۈچەيتىش بىلەن بىللە جەمئىيەتتىكى ئىتتىپاقلىقىمىزنى كۈچەيتىش، شۇنىڭدەك جەمئىيەتتىكى ئىتتىپاقلىقىمىزنى كۈچەيتىش بىلەن بىللە ھەر قايسى تەشكىلاتلار بىر-بىرى بىلەن ئىتتىپاقىنى كۈچەيتىش، ھەر قانداق جەمئىيەت بىر-بىرى بىلەن مېھىر-مۇھەببىتىنى ئورنىتىش. ئاشۇ يۇقىرىقى دەپ ئۆتكەندەك، ھوقۇق، مەنسەپكە بەس-بەستە مەن بېشى بولسام بوپتۇ، سەن تۆۋەن بولساڭ بوپتۇ دېمەستىن، مەن خىزمەتچى بولسام، سەن ئامانەتنى ئۈستۈڭگە ئالساڭ، سەن مەسئۇلىيەتنى ئۈستۈڭگە ئالساڭ، سەن يۈكنى ئۈستۈڭگە ئالساڭ، مەن ساڭا پاشتاق بولاپ دەپ تۇرۇتقان مۇشۇ ئۇقۇم بىلەن ھەممەيلەن بىرلىكتە بىر جەمئىيەت، بىر مۇنتىزىم، بىر جامائەت، بىر باش، مۇشۇنداق ھالەتتە ياشىساق، ھەممەيلەننىڭ ئاشۇ ساھابىلاردەك ئۆزگەرگەن ھالىتىمىز شەكىللىنىدۇ. يۇقىرىقى ئەخلاقلىرىغا جەمئىيەت ئەخلاقى، ئائىلە ئەخلاقى، دىنىي ئەخلاقى، ھەممىمىزنىڭ ئاشۇنداق ئۆزگەرسە، مۇشۇ ئۆزگىرىش ئارقىلىق جانابى ئاللانىڭ رەھمىتى تۆكۈلىدۇ. ئاللا دەگلىك، ھەدىسى قۇدسى، پەيغەمبىرىم دەگلىك. ئاللانىڭ يەدى كىمگە دېسە، ئەل جامائەت. ئاش توپلاشقان، بىرلىك بولغان جامائەتكە ئاللانىڭ يەدى بار. يەنى ئاللانىڭ يەد سۈپىتى ئۇلىغا چۈشىدۇ دېگەنلىك، ئاللا نۇرغۇن ياردەم، نۇرغۇن مەدەت، نۇرغۇن دۇئا ئىجابەت، نۇرغۇن رەھمەت، نۇرغۇن بەرىكەت بولىدۇ. ھەتتا دەيمىزكى، مۇشۇ كېچىدە بەندە ھەققى بولاپ قالسا يا بىر كىم بىلەن ئاداۋەت ساقلىساق، گۇناھىمىز مەغپىرەت بولمايدۇ يا. ئاشۇمۇ نېمە؟ دۈشمەنلىشىش. شۇڭا مېھىرلىك، مۇھەببەتلىك، دوستلۇق جەمئىيەت، دوستلۇق دەۋلەت، دوستلۇق ئائىلە، دوستلۇق جامائەت، دوستلۇق ئەھلى ئىلمى، دوستلۇق تەشكىلات، ھەممىسى شۇنىڭ ئۈستىگە ئىمان بىلەن بىللە بولۇپ، بولاپ تۇرۇپ، ھەقنىڭ ئۈستىدە مۇھىمدا مۇستەھكەم بولۇش لازىم. مۇھىمدا بولغاندا ئاللانىڭ يەدى، ئاللانىڭ رەھمىتى، ئاللانىڭ بەرىكىتى. مەن شەززە شەززە فىننار، پەيغەمبىرىم دەيدۇ، كىم يالغۇزچىلىقنى تارتىپ ئايرىلىۋالسا، جەھەننەمدىمۇ يالغۇز قالىدۇ دەيدۇ. شۇڭا ھەممىمىزنى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس يۇقىرىقى ساھابىلار ئۆزگەرگەندەك، ئېسىمدە بارنى بايان قىلىپ ئۆتتۈم، ئۇندىن باشقا نۇرغۇن ئىشلىرى بار. ئاشۇ ئۆزگەرگەندەك ھەممىمىزگە ئاللا بۈگۈن كېچىدىن تارتىپ نىيىتىمىز، ئىرادىمىزنى بىرلىككە ئەكېلىپ، بۇندىن كېيىن تېخىمۇ ئۆزىمىزنىڭ ھالىنى ياخشىلاپ ئۆزگىرىپ، بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە يۆتكىلىپ، يامان ھالەتتىن ياخشى ھالەتكە، تۆۋەن ھالەتتىن يۇقىرى ھالەتكە يۆتكىلىپ، جانابى ئاللا ئەززە ۋە جەللە تەرىپىگە تېخىمۇ ئىقبال قىلساق، ئاللا تېخىمۇ ئۆزىمىزنى يۈكسەلدۈرۈپ، ئۆزىمىزنىڭ ئائىلىسىنى، مىللىتىنى، زېمىنىنى، دۆلىتىنى، ھەممىنى ئاللا بېرىشكە قادىر. اللهم مالك الملك، تؤتي الملك من تشاء، وتنزع الملك ممن تشاء، وتعز من تشاء، وتذل من تشاء. بۇ ھەق. ھەممىمىزگە ئاللا شۇنى نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. نور الهلال، أقبل تعال، فالشوق طال، والقلب سما نحو السماء مترنما.